برے، برابر ہے میری۔ واہ، اڑے۔ گجرے۔ واہ، ہمیشہ، ہمیشہ، ہمیشہ۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ سنگتاں، امید شما دراہ وش جوڑے برابر ہے۔ ٹیم انو تقریباً 10 بج بی۔ مئے مرچی ارادہ ایں ماہی گرگے دیر، ماہی نوارتا مردم۔ انیس منی گما گونیں گواہ ایں اوشتاتا۔ باقی ما آسپی و شیرجانی واسطہ انتظار آ کاہاں مردم رو ماہی واکوا۔ آ تقریباً ایشاں پیدا کاں۔ گڑا فی الحال برنے۔ سنگت، ایشی انی ما سر بوتاں راہا چوکے دی، ما چوشیا پیداک تاں، روڈ چوشیا سک کنا، پمیشا ویڈیو کم ہائی کوالٹی نبو۔ اور مئے گما گونے آصف حمید ایشیں۔ اور آ شیر جان شما دیتا منی ولوگانی توکا ساری ہمیشہ ان سکسیسفل والد کے گون بوتا۔ باقی آ انیس ہیں، آ روگا انیس مرچی مارا ماہی گیتو داں، باریں چی بھی دیما۔ آ پشت ازگریں پیداکیں۔ اور شاہ جان بھی گونے نو۔ رو انیسی کرا اودا یک شارٹ گی۔ ما ای بین نبی بلے شارٹ بی بی۔ ادارہ بی۔ ہاں۔ وشر روی۔ Now I am going to show the talented guy of Balochistan. Look at him. He had a net, but without net, he is catching the fishes with his hand, without anything using. You can see. Look at here. اے وجہ من ٹیلنٹ بلوچ ہے بیچاری۔ دستے سرا وا بھئی انیس۔ ڈائریکٹ دستا چیر کن در کیدا ما یا نہ کہ چو موچ نہیں۔ اے من پرچہ گیت نکی۔ ٹیلنٹ ماہی والا ادا باز یا سینکلی ترگائیں اودا۔ کمون برائٹنس زیادہ ہے۔ اے حالانکہ مئے اولی لوکیشن ہے، مارا انگا کمو دیمتر روگیں بازیں جگہ حالانکہ ادا اگا ماہی جوڑ بو مئے ورگے ادا ما سیر کو، بلے کوری ماہی تو ہرچی بر سیر نہ کنے یا گپے۔ نو بارے ما کمو دیمتر ادا گراں، دیمتر آپاں جناں۔ اور مئے گشکور کور شما راہا چوکہ درائیں ویو دیستاں، سینری دیستاں، ہچکرا اور نبوت تو بگو یک ڈکالی کور عالی ہاں۔ اور بی بی وش ہیں۔ اور رمضان بینو۔ ہاں، ہاں، پارٹی۔ مردم کرے شدہ ماہی وش ہیں، جوڑی ماہی تا۔ دام ما جتا کہ دام سر رتن چرپگے اینڈ انیس دستے سر گپڑی واپسی کے ٹویں پزوریں واپسی۔ نو من یلا من داما در کنا اور دیمترا رواں دگہ آپیا۔ نو ہمود مردم رو کم پدا ماہی گی۔ ایشیں۔ بگیری، بگیری، بگیری۔ آئی دستے گل نہ دی۔ ایشیں، ایشیں۔ آئی بگر۔ کیوں آیا؟ شاہ جان کنفیوز ہیں بھائی۔ نظر کوا ما بگیرے، کنگے مثال بوگا ہے۔ بو بارے۔ کوچے؟ لوجرے؟ واہ سر۔ ہمیشہ، ہمیشہ، ہمیشہ۔ ہمیشہ مائی۔ واشینی۔ اے صندوق تو پر نہ بی، صندوقی شین جاگہ۔ صندوقی پاک۔ واپسی بلای۔ واپسی نہیں صندوق۔ یہ وش مربعی پورا۔ ہمیں مائی، ہمیشہ ایشان تو۔ ایشان یک کہتے برای ٹھری۔ این بشه 1 بج بوگا، ما ماہیگے تو بگوی صندوق چین پر رہے۔ اور کم ملوٹی۔ ما یا پا گتگے جاگہ نام ہے پاتک چونے میں گشکور ہے، ایک اور ہے۔ باقی تو ہر ایک کم دیما برو، ہر ایک لوکیشن نام الگ الگ ہے۔ ما روگا کم دیم تر، اود کم ماہیگے بارے پکنک ٹکانا چارم پدا گڑا مودا۔ سنگتاں، آپا ماہیگے گشکور کوریں شما گندگا ایتے، چونکہ ان ماتکے دا رودینی کورے ما کی ہرچند تو دیما نوکیں لوکیشن روے نام چینج بوانا۔ رودینی اے کل نیست گوشگا، رودینی اے کل۔ ماہی مگے ادا بھی کم او داما جنے دچا، ہچ کرا اور نبوت کور ہشکیں۔ آپ کم ما۔ میں پا ادا داما جنا اور چائے گرا داں، باقی ورگ مرگ ہم پر کنا اور کناری بھی پچا۔ ماہی ہیں اشتا پشتا شیک میک ورگ ہیں گڑا پتہ لگترا۔ چلو ما ماہی گپٹے گتا تو وہ صندوق پر رہے۔ سنگت پارٹی مچے برا نشتے ہم دو ورگاں تیار کنگا۔ شیدا تو اشتہ پشتے پچ کسانے؟ او دا آپ ناری غیر دار۔ ساری ایشی پچے آئی؟ ساری ایشی پچا۔ آؤ۔ ہاں، شیرا نارشتہ پر کنگا ہے۔ من باندا وتی آروچی پکنک ما یک کاری کو، شما شو ما چی کنا۔ ما 140 چیزی پیش مگے۔ کجا گے؟ آمیدا۔ سے، سے پیش۔ سے۔ داسے بدے واجہ۔ پرتو پرتو کی نماز کن۔ اشتہ پشتہ، اشتہ پشتہ، آنیس۔ آو۔ چونے مائی پرفیکٹ ہیں تو شے کسانے برابر ہیں۔ آو۔ گونڈی نہ کشگا ہے۔ آو۔ سوجی ما۔ دور نہیں دیشتے پشتا۔ آجا من دنچ دستی ترم شک بوگا۔ پیشت زرد زرد بو۔ حد دیو کو۔ اے؟ ہاں، کفگاں، یلا، یلا ودے۔ سارے دیاں۔ اے پیش سرا دا۔ بگیرے۔ برابر۔ لیترگا یعنی اسٹوڈی کا ملک باس۔ ہاں؟ نیستی ماہی، ہاں۔ واہ بھائی۔ شر تو زیادہ تر کوام ماہی واپسی، ہاں؟ واپسی ہم تو ٹوئیں پاس زوریں واپسی آؤ۔ گندے؟ سرگوری ما مان نہیں۔ سرگوری ما۔ اسپیسنٹ مان نہ بو۔ اسپیسنٹ کوام؟ اسپیسنٹ دگری۔ یہ ماہی جند ہیں، بلی لاکی۔ ماہی ایشیں۔ ہاں۔ ایشیں۔ چشیا چکا دے، یہ جلوہ تیرو دا، بیچاری۔ یہ شوقی نہیں ہو۔ یہ چونی، یہ چونی نہیں۔ سرگورا۔ یہ وڑیں گے۔ یہ وڑیں گے۔ مستری نہیں۔ یہ وہ شور رہی۔ دیگا، یہ کوام ہے؟ یہ واپسی۔ بس زوریں واپسی ہم لیا ہو۔ دو سے پاس یک پاسی نہ ہو۔ یہ شو دیگا، یہ واش۔ سرگوری۔ یہ وہیں بلا۔ یہ یعنی سامی ایشی نہ پہ مزن بی ہمیں آو بی I. کام بی؟ ایشو بی۔ نہ۔ یہ دیگر ہاں۔ یہ دیگر ماہی۔ یہ وہ مزن ہے۔ آ ماہی، آ ماہی، یہ ماہی کرا، یہ سبزی ماہی نہیں کاری نہیں۔ اسی کرا؟ اس کرا نہیں، یہ واپس لگی دیگر ماہی، یہ ماہی، یہ وقت ماہی نو وقت کا۔ یا ٹیم بھی ماہی ضروریات نہیں۔ منی گانا ہے نا۔ شاہ جان چاکو دے۔ کالی شو گیا۔ بھائی، کام چارم وقت بلائی تو۔ اگر زندگی تھی بیلاری ما کی۔ ہر سارا گائیں۔ دا پناری پر یشتہ پشتہ جاگہ ہیں۔ درائیں چیزیں دیر ہیں، ازگر بلوچ ہے دا چلی کے ریسگا ہیں۔ آنی سے ما یہ رہا یشتہ پشتہ آرتے ہیں۔ سنگو دیر ہیں، یشتہ پشتہ پر کنا۔ پناری تقریباً تیار بی۔ وارک تیار بی مردم کوشی گوجی تو وا۔ ایشی۔ یہ اللہ قدرت بس خوراک دے ایریں۔ تا چی ہوشے؟ دروکے نہیں۔ ہوا۔ ایشی بھائی۔ تو ہی ورے منی بوری۔ بواری۔ بوشی بدار۔ تو چی شاہی دروکے نہیں؟ ایشی گران ہے بلے من کی توئی کشے۔ گران ہے بلے تو مانی کشی ہاں۔ ہاں۔ اے، چونچی پش کر۔ آئی بر تو۔ اے دگہ یک چون۔ عائشہ بر تایی ہو۔ من ایشی گوجی۔ اے دیوار ہیں بلے۔ اے مر رہے یار۔ عائشہ۔ ایشی یار۔ مارا ہوش کو بلے آؤ۔ سیخ کو تو والے سی۔ بارے۔ شما شیک برگاں ماہیانی واسطہ۔ لہتے ہرچی صافی ہستے، گزا چہ من بری، ماہی من شیک کناں۔ ما یا رندے چون کو، من 2000 گپتا، ایسے چار بیا۔ بیا، پاد بھی نہ پزار۔ چون گونڈا گا؟ ہاں، نیست پیسے۔ برو، برو کا۔ ارے امے برابر آنی زیک بہت دوری برو، گرم سوچے۔ ہاں، میں جو شکانی واسطہ پرے آس۔ اے ماہیرم۔ نمودش کاو۔ مائی دل نہیں۔ مدد کٹیں پس سک دوستی بیتے تو جلوہ دیں۔ من جندارا۔ من جندارا۔ من چون پس دکان شما گاسا۔ زندہ آئیڈیا تو کٹیں۔ ما حساب نا، ما چما۔ ما دادا۔ ہاں، ہاں، اسے نیم کا کمبلا، ہاں، بندہ۔ تو آتکے ہر ایک طرح شکی دو، شکی دا نو مردم۔ ہاں؟ پشتہ میں برابر ہیں بھائی۔ وہ اڑے نیست اشتہ پشتہ۔ میں ماہی وجہ تیار ہیں۔ نم ورن نیش۔ بسکوٹی۔ سنگتا، ایشا مرچی ما سک باز انجوائے کو، شما دیے دا۔ ما اشتا پشتا پات، پناری پات اور ما کڑائی کو وا، مائی بھی وا اور بازیں چیز سرات تو بگو ما سیر کو۔ اور ما روگاں کمو دیما، اود دیما وشیں لوکیشن ہے، تاس ہیں۔ تاس وشاں۔ ما ہمود را میں جانے شودگے پلینی چمود جانے شوداں چماک پپ رواں۔ ما ایشیں چودے تی پکنک کو، درائیں انجوائے، درائیں چیز کوتا۔ اور ما ادا اتکگاں نو تاسا۔ تاس چونکہ میں ناما بگیراں بلیدہ تو بگو ہر جگہ مردم پکنک ہے کہ پکنک چونے بیسٹ لوکیشن ساری مینشن کوتا کہ انگو کوشکے ایریا، جلی ایریا۔ اور اگر پکنک مردم کہ بلیدہ کوشکا گڑا آ زیادہ تر کہاں ادا تاسا پکنک یا پا بیچارے پشتے ویو آ وشیں جاگہ۔ اینڈ ادا بچارے من پشتا روچیں باقی میدا ارادہ ما کوکے دم جانی شودا۔ ما وتی پکنک جتا، درائیں چیز کتگاں۔ نو ادا اے تاس ہستیں یار، مردم چود پکنک کتا چدا بگوزی اور تاس چوشیں آپ موسم گرم ہے۔ مردم جانی مشودی۔ انگتا شما دی مانو جان ششتے دا اے تاسے آپا۔ باقی ایشا میں گمو سرے زی گونا آصف بلوچ اینڈ شاہجان اور شیرجان بلوچ بھی گونے۔ مرچی پکنک ما سک باز فن کو، انجوائے کو۔ یک سمپل پکنک یا، بلے ما باز فن کو۔ مرچی مئے اے کسانی ویڈیو تک چمیدا اینڈ I hope شما اشی لائک کنے اور چینل بھی سبسکرائب کنے۔ گڑا ملنے دگہ یک نوکیں ولاگے گوں با۔